پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر دی تاریخ اجتماعی اور انفرادی قتل عام تے بھری ہوئی ہے۔ کپواڑہ دا قتل عام ہووے، ہندواڑہ، سوپر یا بجواڑہ دا قتل عام ہووے، اے کشمیریاں دی قربانیاں دی یاد تازہ کردے ہن۔ 27 جنوری 1994 کوں کپواڑہ وچ کشمیریاں کوں بھارتی فوجیاں سݨ اس وقت شہید کیتا ہاسا، جد کشمیریاں سݨ بھارتی یوم جمہوریہ تھیں انکار کر گھدا ہاسا۔ 1994 کپواڑہ قتل عام بھارتی فوجیاں سݨ 26 جنوری کوں بند نہ مناݨے دے اتے لوکاں کوں سزا دیݨے دے واسطے کیتا ہاسا۔ 31 سال گزرݨ دے باوجود ان شہداء دے لواحقین کوں انصاف نہیں مل سکیا۔ مقبوضہ جموں کشمیر وچ کپواڑہ قتل عام اور دوئے قتل عام وچ ملوث بھارتی فوجیاں کوں سزا دیݨے دے بجائے تمغے اور ترقیاں دے نوازیا جاندا ہے۔ اے قتل عام کشمیریاں کوں جدوجہد آزادی کوں منطقی انجام تک پہنچاݨے دے کسے بھی صورت وچ نہیں روک سکدے۔ کپواڑہ دا قتل عام بھارتی فوجیاں دے مجرمانہ چہرے دی یاد ݙوالدے ہن۔ مقبوضہ جموں کشمیر وچ اس طرح دے ہولناک قتل عام دا مقصد ہی خوف اور دہشت دا ماحول پیدا کرنا ہے اور مقبوضہ جموں کشمیر دے اندر مسلماناں دی نسل کشی کرنا ہے۔ دنیا کوں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں قتل عام دی تحقیقات دے واسطے ٹھوس اقدامات کرݨے ہوسن۔ بھارت سݨ 1947 تھیں مقبوضہ جموں کشمیر دے اندر اے قتل عام شروع کر گھدا ہاسا۔ 77 سال وچ 6 لکھ توں زیادہ کشمیریاں کوں اسے پاداش وچ شہید کیتا ڳیا ہے اور اس وقت بی جے پی اور آر ایس ایس دی حمایت آلی ہندوتوا حکومت مقبوضہ جموں کشمیر وچ کپواڑہ جیسے قتل عام کوں دہرانے دی کوشش کر رہی ہے۔ حریت رہنماواں اور تنظیماں سݨ شہداء کپواڑہ کوں شاندار الفاظ وچ خراج عقیدت پیش کردیاں ہویاں آکھیا کہ انہاں دا خون کسے بھی صورت وچ ضائع نہ ہوسی۔ اہل کشمیر کپواڑہ دے مسلماناں دی بے مثال قربانیاں کنڈ پچھے نہیں سٹ سکدے۔ بھارت انسانی حقوق دی پامالیاں کر رہیا ہے اور اے انسانی حقوق دی پامالیاں دی بنیادی وجہ کشمیریاں کوں حق خود ارادیت دیݨے تھیں انکار ہے۔ مودی اور انہاں دے ساتھیاں کوں مقبوضہ جموں کشمیر وچ انسانیت تے قتل عام دے روکݨے دے واسطے دنیا کوں اڳے آݨا ہوسی۔ عالمی برادری کوں کشمیریاں دی نسل کشی روکݨے دے واسطے اپݨا فرض ادا کرݨا چاہیے۔